صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. آ همسر ٿو سڏائي حضرت جو نه جهڙي ڪماليت ڪر ته سهي. همسر ٿو سڏائي حضرت جو نه جهڙي ڪماليت ڪر ته سهي. آ شافي محمد امت جو تون هڪ جي شفاعت ڪر ته سهي. آ شافي محمد امت جو تون هڪ جي شفاعت ڪر ته سهي. ان جهڙو آهين ته اڏري ڏسو، اٿي عرش جي سير لئه سنڀري ڏسو. ان جهڙو آهين ته اڏري ڏسو، اٿي عرش جي سير لئه سنڀري ڏسو. اٿي عرش جي سير لئه سنڀري ڏسو. آ ڪاڏي محمد تون ڪاڏي ڪنا، تون پاڻ امانت ڪر ته سهي. آ ڪاڏي محمد تون ڪاڏي ڪنا، تون پاڻ امانت ڪر ته سهي. همسر ٿو سڏائي حضرت جو نه جهڙي ڪماليت ڪر ته سهي. بڻجي خادم خدمت اقدس ۾ بيٺا انبيا بيت المقدس ۾. بڻجي خادم خدمت اقدس ۾ بيٺا انبيا بيت المقدس ۾. الله جي پياري دلبر جيان ڪڏهن تون به امانت ڪر ته سهي. الله جي پياري دلبر جيان ڪڏهن تون به امانت ڪر ته سهي. همسر ٿو سڏائي حضرت جو نه جهڙي ڪماليت ڪر ته سهي. هو شافي محمد امت جو تون هڪ جي شفاعت ڪر ته سهي. رب سڻل ۾ ڪيئي رمزون رکيون، ناپاڪو آ تون توکي پٽين مکيون. رب سڻل ۾ ڪيئي رمزون رکيون، ناپاڪو آ تون توکي پٽين مکيون. ناپاڪو آ تون توکي پٽين مکيون. هو پاڪ پليتيء عيبن کان تون پنهنجي حفاظت ڪر ته سهي. هو پاڪ پليتيء عيبن کان تون پنهنجي حفاظت ڪر ته سهي. همسر ٿو سڏائي حضرت جو نه جهڙي ڪماليت ڪر ته سهي. هو شافي محمد امت جو تون هڪ جي شفاعت ڪر ته سهي. ٿئي خوش ماڻهو عالم چوني، محبوب ڏهون منهن ۾ گهنج پوني. ٿئي خوش ماڻهو عالم چوني، محبوب ڏهون. منهن ۾ گهنج پوني، محبوب ڏو منهن ۾ گهنج پوني. الله تا منهنجي دلبر جو ڪنهن ٻئي جي حفاظت ڪر ته سهي. الله تا منهنجي دلبر جو ڪنهن ٻئي جي حفاظت ڪر ته سهي. همسر ٿو سڏائين حضرت جو تون ٿڪ جي شفاعت ڪر ته سهي. هو شافي محمد امت جو تون ٿڪ جي شفاعت ڪر ته سهي. توڙي طعنا ملن غلام نبي ته به يار جي تار ڦٽي نه ڪبي. توڙي طعنا ملن غلام نبي ته به يار جي تار ڦٽي نه ڪبي. ته به يار جي تار ڦٽي نه ڪبي. هي حاجي حبيب ڪندي هنج ۾، حاجي حبيب ڪندي هنج ۾، اظهار رسالت ڪر ته سهي. اي حاجي حبيب ڪندي هنج ۾، اظهار رسالت ڪر ته سهي. همسر ٿو سڏائين حضرت جو، ان جهڙي ڪماليت ڪر ته سهي. آ شافي محمد امت جو تون هڪ جي شفاعت ڪر ته سهي. آ شافي محمد امت جو تون هڪ جي شفاعت ڪر ته سهي.